المؤتمر، ومش هقول حاجة غير إن إحنا مبسوطين ونتمنى نشوفكم بقى وبهذا الثراء وبهذا العظمة في الديسكشن والثراء العلمي في مؤتمر الجمعية إن شاء الله بعد أسبوعين ثلاثة. وعايز أقول لكم يعني أختي العزيزة الدكتورة جان العسال عاملة مجهود جبار، فأنتوا هتبقوا مبسوطين جدا معانا السنة دي إن شاء الله. In fact, I'm not going to talk classically about the EBUS. And when we talk about EBUS, it is well known and it is an invention which I consider one of the most important inventions in bronchoscopy nowadays. طبعا انتوا عارفين الاحساس لما اخش بالمنظار وما الاقيش حاجه، اطلع اقول للعيان ايه؟ انا شايف ماس في اللنج، اطلع اقول له ما فيش حاجه. الحقيقه this is one of the most important inventions in interventional bronchoscopy. We have two types of EBUS. We have the radial probe, which is mainly for peripheral lesions. And when it is combined with navigation, it's marvelous. And then we have the convex or real time probe EBUS, اللي هو بيبقى فيه needle وبناخد in real time من mediastinal glands and the central masses. Of course, you know the lymph nodes, and it's very important for us to know the surgical the anatomy for the nodes before we go. I'm going rapidly because I'm going to show you cases. So I'm going to show cases which is going to give you some implication about what we are doing. For example, this is the right upper paratracheal lymph node. We have the landmark, which is the innominate vein. So we are looking for landmarks in order to define our lymph node. And sometimes we go inside and we don't mind about the screen. We don't mind about the CT. We go by sonar. Again, this is how we localize the lymph node and take the biopsy. This is a left upper paratracheal. Again, we have a landmark above the aorta. So I'm looking for the aorta and so on. EBUS and EUS, and lately in the late times, we started to go through the esophagus. Esophagus is very nice actually, and it's more easy rather going through the bronchus. And in this era, bronchoscopists are trying to do it EUS-EBUS combined. Sometimes we can get some lymph nodes, as you see here, the green ones can be get by the EUS and EBUS. The yellow are for the EBUS, but the EUS can get some lymph nodes which nobody can get without going through the esophagus. Our practical experience, actually we started nearly in 2014-15. Outcome is 262 cases. I have 65 cases in Kubril Obba. 163 cases in IMC. I have a lot of cases in the IMC and 34 cases in the Air Force's specialized hospital. Out of them, we have 32% of cases malignant, 65 granulomas and sarcoidosis. We have a lot of sarcoidosis, and in 9% of cases, we didn't get a definite diagnosis. This is the arrangement of the our endoscopy room. And as you see, we have all the armamentarium that we might need. And also we have the argon, the cryo, the C-arm. And this was one of the very important collaborative work that we had with Tanta University. And we have a published work. Dr. Azima, الحقيقة اسمها أميرة. هي كانت مدرس والحقيقة عملت شغل كويس قوي معانا. عملنا الشغل ده في كوبري الأوبا جوينت مع طنطا. طبعا هي دكتوره عظيمه لان ليها اساتذه عظماء، وعملنا شغل كان ببلشت. اوت اوف ذيس ورك كان عندنا الايبوس والايوس. كنا وي وير ستارتنج نيولي الايبوس والايوس، عملنا اربع حالات ساعتها. الكلام ده كان من اربع سنوات. بس اي نيد تو تيل يو ذات ناو ادايز ايتش كيس اي جو من ذا برونكس اند ان ذا اسوفكس اند وي اد تو ذا دايجنوزيس اوف كورس. Mediastinal masses, we have, this is the cases and how the differential of the cases, lymph nodes, hilar masses, mediastinal masses. Again, we have some cases with no diagnosis and we have to think about it and to think about the etiology. Benign masses are the majority and sarcoidosis, as you see. There were 30 cases only and this ceases.
malignant lesions, lymphoma, large cell, Hodgkin, and non-Hodgkin lymphomas. This is the case. We have a female, 40 years old, came with mild exertional dyspnea, vague central chest tightness, headache. She was afebrile, average 8 built and weight. Her cardiac exam was normal, routine lab was normal, chest X-ray was done. And as you see here, we can notice that we have some hilar adenopathy, but in the brain, we have some brain lesion that was not symptomatizing with her. This is the EBUS, and you see here how beautifully we can localize the lymph node. This was the seven, stage seven, which is the subcarinal. And in real time, we can take the biopsy by the needle and we get a core. We continue doing this until we get a core, and we have some slide with cytology also. But you know, the pathologists like the core. This case was granuloma. When we reach the diagnosis of granuloma, this is not the end of the day, because granuloma, as you know, is not specific. That's why the very intelligent pathologists say for clinical correlation. So we have to correlate clinically and do some laboratory tests only. For example, we do the TB gold, we do the beta 2 microglobulin and LDH in order to be sure that we have a real non-caseating granuloma with sarcoidosis. Because we have other types of granulomas, as I'm going to show you. This is another man, 73 years old man, came with low-grade fever for 2 weeks, cough and wheeze. He was diagnosed as bronchial asthma with treatment by bronchodilators, but no response. His lab was fine, except for raised ESR 120. His abdominal ultrasound was clear. And now we had this mass, the para-aortic area. Again, this is one, a kind of type of lesion that when we go inside, we have nothing to do. طبعا الجراحين هيزعلوا مننا هيقول لك ابعته لنا واحنا نفتحه ونشخصه ولكن احنا يعني قلنا الموضوع ده اسهل شويه. And this is the sonar and the biopsy was taken. It was non-Hodgkin lymphoma. The third case, this a male, 70 years old, heavy smoker, came with dyspnea, cough, and intermittent hemoptysis. And actually, this patient was a dilemma. This patient has four bronchoscopes. And the lesion actually was looking like we have a thrombus, but we have done everything to exclude pulmonary embolism. And the patient has four bronchoscopes with no endobronchial lesions. So we thought he has bronchogenic carcinoma, but FOB came free three times. We thought he has right pulmonary artery thrombosis by CTPA, came equivocal, it was normal. We decided to do endosonar. And this is the sonar. We have this huge mass. Actually, this was a general in the army, a retired general. You see here, it was in the position of R10. So it was in the right hilar region. This is the carina, and then we go before the bifurcation of the right upper dome. So it was in R10 position. We could see tumor mass piercing the right pulmonary artery. TBNA was carried out very carefully, and we could reach the diagnosis poorly differentiated adenocarcinoma. مع الأسف الرجل ده أخذ مننا يمكن أربع أسابيع أكثر من شهر عشان يتشخص. Again, this is another very interesting case. Mona, 50 years old, the female. For 2 years, she was complaining of progressive exertional dyspnea with dry cough. She went to Aswan, Aswan Cardiac. الست دي جت لنا من أسوان. سير مجدي يعقوب اللي بعتها لنا. She went to Aswan Cardiac Center after diagnosis of HOCM for operation. هو بيعمل عملية هناك للقصة. She was revised for CT chest before the operation and advised to consult a pulmonologist. هو قال لها روحي شوفي الجماعة بتوع الصدر لما عرف انها military بعتها لنا. كان طبعا في hypertrophic obstructive cardiomyopathy والجريد بتاعها كانت severe
زي ما احنا شايفين كده في significant left ventricular outflow tract obstruction. السي تي بتاعها الحقيقه ما كانش امبرسيف قوي، ولكن لما قعدنا ندقق لقينا في حاجات ما يصحش نسيبها. As you see here there were some calcification in the wall. بيكتشر زي الاوستيوبلاستيكا اللي احنا عارفينها في البرونكوباثيا اوستيوبلاستيكا، بس برضو في لمف نود كمان. انا اسف انا عايز ارجع دي، كان في لمف نود لو تقدروا تشوفوها. We decided ان ده يكون التارجت بتاعنا for diagnosis. طبعا احنا دايما بندور على استراتيجي. We don't know what's going on but we have to decide where to go. وده كان الاندوسونار بتاعها هو شغال. We found this lymph node. عمال يصور محرك بتاع ده. Was in the 7 position ويمكن هتشوف ده الليفت اتريوم ودي الماس. النيدل هتشوفوها وهي داخله. This is the needle. We go inside and take the biopsy. So combined EBUS was carried out. Small enlarged lymph nodes in station L4 and 7 biopsied. Endobronchial tracheal growth can be seen. فاحنا برضو شايفين انها برونكوباثيا اوستيوبلاستيكا. Diagnosis was non-caseating granuloma consistent with sarcoidosis. طب وبعدين ايه اللي بيحصل في البرونكس؟ طبعا دورنا في الليتريتشر لقينا في حالات كده موصوفه. This case of tracheal bronchopathy osteoplastica it was described in sarcoidosis. So it was compatible with sarcoidosis, cardiac sarcoidosis. We decided to start 20 milligram. احنا بنبقى ادينا حنينة شوية في الستيرويدز مع sarcoidosis. ما اعرفش طبعا الاساتذة ممكن يكونوا اجريسيف على كده، بس انا my impression in sarcoidosis I don't treat most cases of sarcoidosis. I follow them up with calcium, with echo, with pulmonary function and the eye exam. If all are normal I don't give treatment. I follow up after 3 months, after 6 months, after 1 year. طبعا دي كان لازم نديها لان عندها هوكم، وكان السؤال يا ترى الهوكم هيتحسن؟ Yes it has improved. Picture of hypertrophic cardiomyopathy وده in 1 month with good systolic function, mild diastolic dysfunction and no obstruction. العيانة اتغيرت وهي symptomatically she was much better. Another case, this is a 69 years old male hemoptysis. He was generally well. زي ما احنا شايفين طبعا الماس اللي هنا، وقررنا ان احنا هنعمل there were no endobronchial lesion clear وعملنا الاندوسونار. الحقيقه الاندوسونار بيبقى موجود في الباك يارد، اول ما نلاقيش endobronchial lesion بنبتدي نشتغل بيه على طول. او لو عندي ماس وانا عايز اعمل لها staging وده حاجه مهمه جدا، فانا كده هعمل pathological staging. ده المنظر اللذيذ قوي اللي الناس كلها عارفاه بالميكي ماوس. ده البلمونري ارتري، ده الاورتا، ودي L4 ليفت ليمف نود اللي هي الليفت لور باراتراكيال ليمف نود. دي من الحاجات اللي ما بتبقاش سهله، وزي ما انتم شايفين بيوتيفولي ات ووز بيكتشرد هير، وخدنا منها البيوبسي. مش عارف الصوره بتاعت البيوبسي موجوده ولا لا. ناخدها فيري كوشسلي طبعا. الجاوج اللي احنا بنشتغل بيه 21 22، فايفن لو دخل في الاورتا اتس نوت جوينج تو هيرت، بس برضه ما بنخشش لان احنا شايفين. يبقى هو ده كان التارجت بتاعنا زي ما حضراتكم شايفين، احنا كنا في المكان ده بالظبط ودخلنا وخدنا الليمف نود. It was a small cell carcinoma. طبعا احنا عملنا staging لان احنا خدنا من السبكراينا الليمف نود، عشان ده كان كنا بنعتبر العيان ممكن يبقى اوبرابل، بس طبعا لما طلع سمول سيل كارسينوما فاصبح ان هو هياخد كيمو ثيرابي. ولكن ده واحد من الاشياء المهمه جدا في الايبوس لما بنشتغل. والحقيقه بره طبعا بيستعملوا ابره لكل ليمف نود، لكن احنا بنحاول نشتغل ونكونسيوم الانسترومنتس بتاعتنا. فبنعمل ايه؟ الليمف نود اللي هي هتبقى هتخلي العيان ان اوبرابل هي الكونترالاترال، فبنبتدي بيها. يعني لو عندي الماس رايت فببتدي بالكونترالاترال سايد، علشان لو بقت كونتامينيتد بسيلز يبقى مش هتاثر على اللي بعديها. مش مهم يعني لو جت بقى الابسيلاترال كونتامينيتد مش هتاثر على العمليه،
لكن لو دي هي اللي كونتامينيتد، هي اللي هتأثر على ان العيان يبقى اوبرا، وبالتالي بنبتدي من البعيد ونقرب. وده بروتوكول في الايبوس يعني. دي حاله فيري انتريستينج، ذا لاست كيس اي ويل ديسكرايب، ودي لسه يعني انا الحقيقه لسه هصورها لان دي لازم ننشرها. ده 25 years old pharmacist، ده عملناه في المركز الطبي العالمي من اسبوع. increased intracranial tension that necessitated shunt operation. No definite cause can be identified. الراجل ده كان عنده communicating hydrocephalus likely at the level of foramen magendi، وبعدين لقوا برضو في cystic masses في البرين مش متفسرة، وشاب صغير وجاي بيجري حوالينا، ده clinical pharmacist في المركز الطبي العالمي، وزي ما احنا شايفين في cystic changes. فدكتور نيرولوجيست عمل له CT، قال له اعمل لي CT وبعته لي، فلقينا bilateral hilar glands. احنا خدنا له البيوبسي، انا اسف الصوره مش معايا لان انا ما كانش الداتا افيلابل. طلع ايه؟ سيستي سيركوزيس. وي كود دايجنوز ات ويز، طبعا انا كلمت الباثولوجيست 20 مره، قلت له النبي ما تفضحناش، قال لي انا شايف الهوكس قدامي، وهو وعدني ان انا هرجع وصورها علشان نعملها بابليكيشن. فسيستي سيركوزيس وهي ريبورتد طبعا، وهو طبعا ريفايزد الداتا بتاعته قبل ما يقول كده. قال لي دي انا طبعا كنت متوقع انها ساركيدوزيس، انا كومنلي الاقي كده، لكن الحقيقه هو اكد لي انه شاف هوكس في النيدل بايوبسي اللي احنا خدناها. وين اي ريفايزد الداتا دي، ذا فيرست كيس تو بي دايجنوزد باي ايبوس. فافتكر تستاهل ان احنا ننشرها ان شاء الله. احنا طبعا كسلانين في النشر، ولولا مجهود الاساتذه في طنطا الحقيقه يعني ال 30 حاله اللي نشرناهم دول كانوا حلوين قوي، بس اتمنى ان شاء الله ان احنا ننشر ده. ايبوس از ا مانديتد بروسيدور تو كومبليت اند بريسايز اور برونكوسكوبيك ديلي روتين. اي ثينك اتس فيري امبورتنت، فيري امبورتنت. وانا يعني اي ادفوكيت، هو الجهاز غالي والجهاز فراجايل، ولما بيعطل بيخلينا الحقيقه زعلانين جدا، ولكن ات ديزيرف ان احنا نتعلمه ونجيبه. Diagnosis of mediastinal masses with precise assessment and the staging of mediastinal adenopathy is feasible with a simple maneuver using EBUS. أنا آسف للأخطاء الإملائية دي، دكتور مصطفى الله يرحمه لو هنا كان عنفني جامد. Combined EBUS EUS exam is becoming more conclusive to survey all mediastinal glands involved. كلنا بنحاول نتعلم الإيوس، وأنا بحاول أقعد مع زملائي يمكن اتعلمنا كتير قوي منهم، فاضل لي بس اعرف اجيب الليفت ادرينال باي براكتس، كلنا هنتعلم. ومش كده وبس، وي هاف تو تيك ذا باثولوجيست معانا. دايما نقول ايه، طب انا هاخدها واديها لمين؟ يو هاف تو توك وذ هيم. انا باخد البيوبسي زي ما كلنا اتعلمنا في الاول ما كناش عارفين، وبن ريفاين اور بروسيدرز افري داي. لازم الباثولوجيست اقعد جنبه، انا بروح واقعد جنبه، يعني الهوكس دي انا مش هسيبها، لازم اشوفها بعيني، فلازم اقعد معاه واقول له I'm looking for this. فهو يبتدي يدور، يبتدي مرة واثنين وثلاثة، بعد سنة هيبقى عندنا good experience. فأنا شايف ان الباثولوجيست بتوعنا الحقيقة they are doing a good job. دي الهوسبيتالز اللي انا بشتغل فيها، وفخور طبعا ان انا كنت معاكم، واتمنى انا عندي دقيقتين بقى مش كده برضو ولا ايه؟ any question I will be happy to answer. دكتور ايمن معلش، بس انا ليا كم استفسار صغير. انت لا تسال يا حاتم، معلش انا اسف، طبعا التلميذ ما ينفعش يسال استاذ طبعا. لا لا لا، انا اول مره مسكت الايه، بس انت شريك اللي خلانا امسكه، انت شريك في شريك في الجريمه دي كلها. بس انا بس كنت محتاج اسال عن الستيشنز اللي احنا ممكن نشخصها بالاي يو اس والايبس الاثنين، ايهما تفضل ان حضرتك تبدا بالايبس اند برونكال ابروتش، ولا ان انا ادخل اي يو اس بي فاين نيدل اسبيريشن، وبالذات ان احنا مش في كل العيانين ممكن اعمل الاثنين، يعني ادخل اندو برونكال وادخل اندو اسوفيجيال، لان اغلب المرضى اللي احنا بنشتغلهم غالبا برضو بيكون بلوكال اناستيزيا، مش كل العيانين بنلاقيهم جنرال اناستيزيا. والله بص يا دكتور حاتم، انا في الاول انت كنت معايا اشتغلنا بلوكال اناستيزيا، الحقيقه اتس مش اتس نوت ان ايثيكال ان انت تشتغل والعيان صح، اتس فيري باد اكسبيرينس، وما هيش لكشري ان انت تشتغل بجنرال اناستيزيا، بالعكس. اولا انت اللي هترتاح لان انت هتشتغل براحتك،
وهتبقى يعني صبور وهتاخد الستيشنز على مهلك، وفي نفس الوقت العيان مش هيبقى عنده باد اكسبيرينس. انا ما عنديش عيان ما عرفناش نخدره، ما فيش عيان ما عرفناش نخدره. خلاص دلوقتي زي ما انت شايف كده الاندوسكوبي سويت لازم يبقى ويل اكويبد كده عشان تشتغل، ومعاك انيسيست عارف انت هتعمل ايه، وتبقى بريبيرد. عاده العيان الكريتيكال بحجز له ستير اي سي يو علشان يخرج يقعد فيه، وافرض حتى العيان انتوبيتد او ما فيش اي خجل في هذا. فانا بقول ان العيان اندر جنرال انيسيزيا، لوكال انيسيزيا از نوت، الحقيقه ما بقتش اوبشن عندي. ده واحد. اتنين، انا بشتغل باللارينجيال ماسك عشان اقدر اخش واطلع بسهوله، فبنشتغل باللارينجيال ماسك. انا اي بريفير تو جو ثرو ذا برونكس ات فيرست. وانت عارف طبعا ما كانش في روم عشان نتكلم عن ده، احنا بنبتدي الاول الرايت وبعدين ننزل وبعدين نطلع على 7 وبعدين ناخد الليفت سايد وهكذا. بعد ما بخلص بنخش في الاسوفكس، وانت عارف طبعا الستيشنز بتاعت الاسوفكس بيبقى لذيذ قوي تشوف فيها، بتبقى سهله ان انت تكون اكبر كمان من الاسوفكس. اكزاكتلي الاسوفكس بيبقى سهل. وبعدين لما المنظار بتاعنا بيعطل بنخلي جماعه بتوع جي اي تي يشتغلوا. حاجه احسن من كده كمان، بس احنا محتاجين ان احنا نمد ايدينا فيها وناخد خبره من زمايلنا بتوع جي اي تي. المنظار بتاعهم بيبقى الفيو بتاعه افضل بكتير قوي واكبر بكتير قوي، والبيوبس اللي بتتاخد من الابره بيكون الكور بتاعها اكبر واسهل في التشخيص على بتاع الباثولوجي. من معك حق. وعشان كده ساعات لما انا بلاقي ان مثلا الليجن بره اورتيك او في النودز اللي هي موستلي هتتشخص بالايوس، انا ببعتها لزميلي بتاع الجاسترونترولوجي. معك حق. عملت 262 حاله في مستشفيات القوات المسلحه، يعني دي حاجه عامه مش كتير. انا شايف نفخر بيها ان يعني في المستشفى. لا في حالات كتير، في حالات كتير كان لازم نعملها ولنقص في المنظار كان عطل، منظار اصله فراجايل جدا، وبرده ساعات الابر ما كناش بنلاقيها. بس لو عايز تعرف انا عملت قد ايه، هم اكتر من كده الحقيقه. لو عايز تعرف اسال الشركه يقولوا لك باعوا لي كام ابره. والمنظار فضل عايش معاكم لغايه دلوقتي بيعيشوا بنظبطه يعني. طيب يا رب كده كل الجامعات يكون عندها وتجيب احنا